مؤسسة ليالي عروس الخليج للتميز والإبداع. عنوان. من وتبوها الوفي نسل الرجال ابن الكرام، الليلة ليلة عمرها يجعلها بفرحة تدوم، ومن الليلة هي أجمل عروس والزينة زانت لأجلها، يا زينها من مثلها نجمة اعتلت فوق النجوم. يا مرحبا واهلا هلا بالزين كله والسنع، باللي خدت كل الحلا واللي بهرت كل العيون، أثير الجمال اللي اكتمل واللي لها يلوق الدلع، أثير الليلة منها ضحكت تهون اللي ما يهون. أثير الجمال اللي اكتمل واللي لها يلوق الدلع، أثير الليلة منها ضحكت تهون اللي ما يهون. للحجز والاستفسار الاتصال من داخل المملكة على الرقم 055 33 92 155، من خارج المملكة 009 66 55 33 92 155. لين طلعت الكل يقول كاهو البدر بين طلع، ولين منها بانت وظهرت الكل يسأل من تكون. أثير جمعت كل الحلا، قلب ذهب زان ولمع، وردة على غصن الندى يحرسها ربي وين تكون. أثير جمعت كل الحلا، وردة على غصن الندى يحرسها ربي وين تكون. من داخل المملكة على الرقم 055 33 2 كل العيون، أثير الجمال اللي اكتمل واللي لها يلوق الدلع، أثير الليلة منها ضحكت تهون اللي ما يهون. مؤسسة ليالي عروس الخليج للتميز والإبداع. عنوان. هل تبحثين عن التميز في ليلة زفافك؟ هل تبحثين أن تكون زفتك كما تتمنين أن تكون؟ فقط مع مؤسسة ليالي عروس الخليج. يا زينها من مثلها كل شي حلو فيها اجتماع، شوفوها كفها بكف الغالي اللي هواثير بجنون. شوفوها كفها بكف الغالي اللي هواثير بجنون، أثير الغلا وجه السعد الغالي لها بحب اندفاع، الله يهنيها معه وصنه لها يصون. أثير الغلا وجه السعد الغالي لها بحب اندفاع، الله يهنيها معه تصونه لها يصون. أثير الجمال اللي اكتمل واللي لها يلوق الدلع، أثير الليلة منها ضحكت تهون اللي ما يهون. نصيغ في زفتك وشيلتك بكلمات متناسقة، تنفيذ كل الشيلات بأسماء حسب طلبك، كتابة قصائد وألحان جديدة حسب الطلب، سحب الموسيقى بطريقة حديثة.